السبع مالتهم. ها؟ شريف جاي يشرح لهم يعني عدوه سبع. المصري هذا محمد. شريف. المصري. عم انت السبع مالتهم. ها؟ احكي لي اياها. روني، how are you? I'm fine. You good? Me good. How are you? ايه جابه يعني بالك ما يعرف يحكي انجليزي؟ انت مو زين بالانجليزي، انا شيكتك بالبدايه. شريف number 1. توفى. نستله. With Iraq. واحد بغداد بالانجليزي. Yes. Me number one. With Iraq number one. بس شوف المهارة، بدي شوف المهارة. هو وقاعد. وانا نايم. انت نايم همين؟ حمودي. حتى نايم.